അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. പ്രിയപ്പെട്ട ഉസ്താദുമാരെ, വിദ്യാർത്ഥികളെ, നമ്മൾ ഈ സമയത്തോട് ഒരുമിച്ച് കൂടിയത് മഞ്ചപ്പുനത്തിൽ മഹ്മൂദ് ഹാജി കടവത്തൂർ എന്ന സഹോദരന് വേണ്ടി ദുആ ചെയ്യാനാണ്. അവരുടെ ആണ്ടാണ് നാളെ. അവരുടെ മകൻ ഷമീർ എന്നവർ നമ്മുടെ സ്ഥാപനവുമായി വളരെയധികം അടുത്ത ബന്ധം പുലർത്തുന്ന ഒരു സഹോദരനാണ്. മാത്രമല്ല, നമ്മുടെ പുതുതായി വരുന്ന ബിൽഡിങ്ങിൽ ഒരു ക്ലാസ് റൂം ഈ ഷമീർ എന്ന സഹോദരനെ ഏറ്റെടുത്തിട്ടുണ്ട്. അപ്പോൾ നമ്മുടെ ഹുദവി ഉസ്താദ് പ്രത്യേകം വിളിച്ച് പറഞ്ഞതാണ് ഷമീറിൻ്റെ ഉപ്പാക്ക് വേണ്ടി ഇന്ന് അസ്ർ നിസ്കരിച്ച് കുട്ടികളൊക്കെ കൂട്ടി ദുആ ചെയ്യണം എന്നുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മഹ്മൂദ് ഹാജിക്ക് മഗ്ഫിറത്തും മർഹമത്തും നൽകി അള്ളാഹു അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ഖബർ ജീവിതം അള്ളാഹു സന്തോഷത്തിലും റാഹത്തിലുമാക്കി കൊടുക്കുമാറാവട്ടെ. ബർസഖിയായ ജീവിതം അള്ളാഹു സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാവട്ടെ. ജീവിതകാലത്ത് അവർ ചെയ്ത എല്ലാ നന്മകളും അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. വന്നുപോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അള്ളാഹു വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കി കൊടുക്കുമാറാവട്ടെ. മക്കൾ ചെയ്ത നന്മകളൊക്കെ അള്ളാഹു ആ പിതാവിൻ്റെ ഖബറിലെ സന്തോഷങ്ങളാക്കി കൊടുക്കുമാറാവട്ടെ. ആ സഹോദരന് വേണ്ടി നമുക്ക് ഒരു യാസീനോട് ദുആ ചെയ്യാം. അതുപോലെ നമ്മുടെ ഹിഫ്ളിലെ വിദ്യാർത്ഥിയായ ദയ്യീൻ, അവൻ്റെ മൂത്തമ്മയുടെ മകൻ കഴിഞ്ഞ ദിവസം ഒരു അപകടത്തിൽപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയി. അല്ലാഹു ആ പൊന്നുമോനും അല്ലാഹു മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. സ്വർഗം നൽകി അള്ളാഹു അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. മാതാപിതാക്കൾക്ക് അള്ളാഹു ക്ഷമിക്കാനുള്ള മനസ്സും കഴിവ് തൗഫീഖും നൽകി അള്ളാഹു അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. കുടുംബത്തിന് അള്ളാഹു സമാധാനം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ഇലാ ഹദ്റത്ത് നബിയിന മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يبدن الرحمن بضر يأتون عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون
يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآت لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم أزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم وصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة منا إلى حضرة روح نبينا وحبيبنا المصطفى محمد صلى الله عليه وسلم
اللهم وإلى حضرات آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وإلى حضرات أزواجه الطاهرات أمهات المؤمنين وإلى حضرات أصحابه البدريين والأحديين والخندقين والحنينين وسائر الصحابة والكرامة كلهم أجمعين. اللهم أفض علينا من فيوضاتهم وأسرارهم وأنوارهم وبركاتهم وعلومهم في الدارين. اللهم احمنا بحمايتهم وانصرنا بنصرتهم يا خير الناصرين. اللهم بحقوق هؤلاء الشرفاء الكرماء المذكورين يسر عسيرنا وسهل أمورنا واشف أمراضنا وقض حوائجنا وأد ديوننا يا رب العالمين. اللهم وإلى حضرات آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا اللهم وإلى حضرات من ماتوا منا يا رب العالمين خصوصا وإلى حضرة من نويناه خاصة. اللهم اغفر له وارحمه. اللهم اغفر له وارحمه. اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما ينكى الثوب الأبيض من الدنس. اللهم أبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وجيرانا خيرا من جيرانه. اللهم ادخله الجنة وأعذه من عذاب القبر وفتنته ومن عذاب النار. اللهم آنس وحشته وآمن روعته ونفس كربته ونذر محلته وارفع درجته وكلنا وله ولي وبنا وبه حفيا. اللهم نذر قبورنا وقبره بنور القرآن. اللهم زين قبورنا وقبره بزينة القرآن. اللهم وسع قبورنا وقبره بوسعة القرآن. اللهم عظم قبورنا وقبره بعظمة القرآن. اللهم اجعل قبورنا وقبره روضة من رياض الجنة ولا تجعل قبورنا وقبره حفرة من حفر النيران. اللهم اجمع بيننا وبينه في دار جناتك الفردوس مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. أرحم الراحمين يا رب ഞങ്ങൾ ഈ ഒരുമിച്ച് കൂടിയതിനെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഓതിയ പരിശുദ്ധമായ ഖുർആനെ ഖബൂലാക്കണേ റഹ്മാൻ. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെയും മറ്റ് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ സ്വാലിഹീങ്ങൾ ശുഹദാക്കളുടെയും ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഓതിയതിൻ്റെ മിസ്ല സവാബിന് മഹ്മൂദ് ഹാജിയുടെ ഖബറിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവന്റെ ഖബറിനെ നീ സന്തോഷത്തിന്റെ വീടാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മുത്തനബിയോടൊപ്പം സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാൻ അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. ജീവിതകാലത്ത് അല്ലാഹുവേ അവർ ചെയ്ത എല്ലാ നന്മകളും നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. നിനക്ക് പകരമായി സ്വർഗം നൽകി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. അവരിൽ നിന്ന് വന്നുപോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അവർക്ക് വേണ്ടി അവരുടെ മക്കൾ ചെയ്യുന്ന എല്ലാ നന്മകളും അവരുടെ ഖബറിലെ സന്തോഷങ്ങളാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നാളെ മുത്തനബിയോടൊപ്പം സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാനും അവിടുത്തെ തിരുകരങ്ങളിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ കുടിക്കാനും അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ മരണപ്പെട്ടു പോയവർക്കൊക്കെ നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പ്രത്യേകിച്ച് നഈം റാഷിദ് എന്ന വിദ്യാർത്ഥി അല്ലാഹുവേ കഴിഞ്ഞ ദിവസം ഞങ്ങൾ മരണപ്പെട്ടു പോയി. അവർക്കും നീ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകണേ അല്ലാഹ്. അബ്ദുൽ ഉസ്താദിന്റെ വല്യമ്മയുടെ ആണ്ടുദിനമാണ് അല്ലാഹുവേ അവർക്കും നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവർക്കൊക്കെ സ്വർഗീയ ഭക്ഷണങ്ങളും സ്വർഗീയ പാനീയങ്ങളും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹുവേ അവരുടെയൊക്കെ സ്വർഗത്തിൽ മുത്തനബിയോടൊപ്പം ഞങ്ങൾക്കും അവർക്കും ഒരുമിച്ച് കൂടാൻ നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖബർ ശിക്ഷയിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനെ. നരകത്തെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ കവാടങ്ങൾ അവരുടെ ഖബറിലേക്ക് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒരുപാട് ആളുകൾ പല ഉദ്ദേശങ്ങൾ പറഞ്ഞ് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്. എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തിയാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗികൾക്ക് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ അപകടങ്ങളെ തൊട്ടും
അപകട മരണങ്ങളെ തൊട്ടും ആപത്ത് മുസീബത്തുകളെ തൊട്ടും നീ കാക്കണേ അല്ലാഹ്. പൊടുന്നനെയുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. നിങ്ങളെ സ്ഥാപനത്തെ സഹായിക്കുന്നവരെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. സ്ഥാപനത്തെ ഉയർച്ചയിൽ നിന്ന് ഉയർച്ചയിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പ്രിയപ്പെട്ട ഹുദവിസ്ഥാൻ നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണേ റഹ്മാനെ. പ്രവർത്തനങ്ങളൊക്കെ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തിയാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാർക്ക്, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്കും നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവരുടെ സേവനങ്ങളൊക്കെ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ നല്ല ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തിയാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പ്രിയപ്പെട്ട നവാസ് ഉസ്താദിന്റെ മുത്താബാക്കും നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. നീ വെളിച്ചമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ദൂരത്തേക്ക് നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സ്വർഗീയാനുഭൂതികൾ കണ്ട് ആസ്വദിച്ച് ബർസഖിയായ ജീവിതം നയിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.